سر و مجاره بویر و پیشاتای داوی لترفعته ما میفنداریا مامستا عبدالرحمن آپو اندام کمیته نافندی یا پارتی دموکرات کردستان سوریا کلوی داره الاستودیو به مرا آماده کریه مامستا عبدالرحمن دم باش سپاس جبو بیشتر بوناتا چل ترفعته چیه ده بگلو یعنی نها اف خوبشاندان کنه هم مدتیه هنا بینه کو سیناریو عفرین دوباره ده تو بخیر بی انشاءالله سپاس تسریده از آزادی اول ما تکو شر و خوات کار به هزار ورسن و اول نوی ایگرتی اجوانا را دخوازم بطیبت هموار سر اوشا عفرینه افتشتی لتر رفعت دبی تینا بیرما او تشتی لعفرینه بوا بری هاتنا داگر کره ترکی و چهتا دیسا او خواپیشاندان چه دکرن و سلوغان را دکرن وینین عبدالله اوجالان تدی او کساتیک ترکیه را دکرن بانه آله پاکه را دکرن بانه اف گیبی بهانه ترک وره لب خود ترک جی نه دجاتیا پاکه دکی و پیاده دکی ترک دجاتیا گله کرد دکی ام وی زانه بنانه گرکه يعني يك ج رژیم کردستان ضبط کرنه و داگیر کرنه ترک وانایا باید رفعت دو درکتن خوابشاندان کرن به هزار درخستن بدلی خلق درکه به خلقی می عفرینه خلقی می رسان خلقی می اهشمند درکه به بگم پرانیا وان خلق عفرین کچ بری و داری بونه يعني بري دركبن جبو دفريد خو جبو بكا كردستاني بو عفريني مخابن درد كبن جبو باش مامسا دفردا برسك هاي يعني نهاجي براسي جهه بيكانيني يعني هذا فيديو ده نهاته ديار كرن بيجي برخدان الترفعتي چه برخدان الترفعتي دكن ترفعت يعني جيرانيد ما نجد مجده يعني جيرانيد ما ام طاقم داشن يعني ناكوكي تنابون دنافبري ما ترفعت ده رژیم پیدا دکر رژیم گیشت ناكوكي چه بند نافبري دفرك عربيه بيقول دفرك عربيه بس رژیم چه دکر تاتن او كاسن تاتن رژیم چه دکر او ناكوكي نافبري ما وترفعت ده يعني مال بد بردان هفده ليه بس ما دوزان دكر اش لسري ملتي ما بقول سري عرب نابو چونكي او يعني بهبرا آلی کاری آبوری هنه تشتن هنه جواکی حتی جواکی تشتن هنه لیوی داویه يعني پشتی پکر رژیم سوری را دستی پکر عفرین يعني تدی سلوگانن پر بلند را کرن تقول منو دبی براتیا گلان و نفس دجاتیا گلان دکی يعني وقتا نمونه ویترون بیلی گلاشه چاتال سر در خستنه ودناف عفرين رابطنا او اري هونا يعني او نموناك بو جهيش زيدتر او دجاتيا كورب به ناف بريما وترفعت ده حمي دبر بس طبعا يعني ايرو اف كوش بركرين عفريني خلق عفريني لترفعت درد كافن دبجين بيجي برخدانا ترفعت قالوا برخدان دفي بتشش ويبه برخدان كيف 4 سالن لوي دارين هين 4 نفيسا وان ندي او دفرك ريجيم يعني او دفرك الرجيم بلا خلقين نخو بينن او باكك او بايدا نافلي بلا خلقين نخو بينن شعب تبات جيل رجيم لهايا روسيا لهايا ايران لهايا كارنيفيسا وي دفري وي تشبه ما مستا بدا سي بيدي ورجيم ده برانيا وان كوجبركرين عفريننا دربدرين عفريننا كو او دفر جيرا دبيجن شعبا تفي كو قفن تركيا بردوام كوي ترفعت بلانك جميج دهيا بلانك نف دولتيه مخابن يعني تشتكي ونايا شال نبي بس بلانك نف دولتيه اكيد دافرنا قشتك رادستي تركابكن داغير كاري تركيا حتى سريكاني وعين عيساجي بلانك نف دولتيه بس شال نبي يعني شالي او تشتغل اما الوقت وكيفا بتشن ما مستوى يعني بخدي زانه ماجو بالعالمي ما فقري مج ججنا قربان حطيناها رابرينا فقري ما راغهند وما قو بلا خلق فقري وامشي فدقارن طبيعي ام فدقارن ليه كورونا تشيبو ليه بومبا دور بيشكر يعني دور تشرمي دفري الشعب يجي كرن بومبا خلق خالد خص دمر يعني چاندن داكو خلق نهار عفريني خلق بنقار عفريني يعني در يعني وقتاك عفريني در خصنا جبر عفرين كوك جبير ببي
نها اتش به چاره سر چیه يعني رژیم جنری وقتا خودنا که داگر کاری ترکی گوره و یکی ورجی وره ترفعت ببه و الشعب داره رژیم لپیشه کردا داری بگره نبی ور الحلب يعني وقتها وابي اف دفي بري خو بدن كودري تبي كو خلق بري عارفين بري دمال وملكن أري. بس زنيزكي 4 سالانه لنافا كامبان لترفع تدجي دفي بري خو بدن كودري از دبم خلقي ما بلا نها كان بفقري عفرينه هينج وقت صار دربس نبوه بله بلا خلقي ما جمرنك مهندنك هبل عفرينه ضمانش كاسد عفرينه رتنا ام ضمان نادي كاسك فقرن ناقش كمان جنيه من كلفتي من جدرت كابج مالدا بسم الله يندكن نزان انك قدرت كابج نزان انك تشي ببي بيفاري جفات قرمت الحمد لله مقشت المال يعني بلد في وين هذا يعني ملتي عفرين رمتا ونايا ليك وقتك نار عفرينه براسي اهار ببن كار ملي سوان وي طاري ببن صحراء رقي صحراء ديروزر اي وين ببن جالكس باس جو ما مستعد الرحمن ابو اندامي كوميتان افندي يا بارتيا ديمقراطيا كردستان سوريا جالكس باس جو بشتر بناتا سپاس